سنڌ جي تاريخ تي ڳالهه ٻولهه جي سلسلي ۾ آئون رڪ سنڌي اوهان دوستن، ساٿين، ڀائرن ۽ ڀينرن سان مخاطب آهيان. اڄ پاڻ سنڌي قوم جي عالمي واپار ۾ ڪردار بابت ڳالهه ٻولهه ڪنداسين ۽ هڪڙو اسان وٽ محاورو آهي سنڌ ورڪي. سنڌ ورڪي. اهو سنڌ ورڪي نالو ڪيئن پيو؟ اهي سنڌ ورڪي ڪير آهن؟ ڪافي ماڻهن کي اها خبر ڪانهي ته اهي سنڌ ورڪي ڇا آهن، انهن تي اهو نالو ڪيئن پيو؟ سنڌي واپاري، سنڌي واپاري، سنڌ ورڪي. هي پنهنجي جيڪا ڳالهه ٻولهه آهي، هي جديد تحقيق جي بنياد تي اوهان سان شيئر ڪجي ٿي ۽ پنهنجي ڪوشش آهي ته سنڌ بابت اوهان کي مڪمل ڄاڻ ڏيون جيڪا تعصب کان، ٻٽاڪ، وڌاء کان آجي هجي. اها جنهن کي دنيا تسليم ڪري ۽ سائنسي بنيادن تي جيڪي نتيجا دنيا ۾ تسليم ٿيل آهن، ان بنياد تي اسان سنڌ جي تاريخ کي اوهان آڏو پيش ڪنداسين. نه وڌاء چڙهاء هوندو، نه وري پنهنجي ڪردار جيڪو آهي سنڌين جو، سنڌي قوم جو جيڪو عالمي برادري ۾ مقام آهي يا عالمي معيشت ۾ دنيا جي ترقيء ۾ سنڌي قوم جيڪو ڪردار ادا ڪيو آهي، ان بابت هي اڄ پنهنجي ڳالهه ٻولهه آهي ته سنڌ ورڪي واپاري جيڪي هيا، انهن جو جيڪو عالمي واپاري ڪردار آهي، سندن جاگرافيائي جيڪو ڦهلاء آهي ۽ ٻين جيڪي دنيا جي واپاري برادرين سان جيڪو مقابلو رهيو واپار جي فيلڊ ۾ ان جو پاڻ اڄ جائزو پيش ڪنداسين. اڻويهين صديء ۾ خاص طور تي برطانوي دور کان پوء سنڌي واپارين عالمي مارڪيٽن ۾ اهم حيثيت حاصل ڪئي. ان کان اڳ هئي پر اڄ پنهنجو صرف موضوع آهي جڏهن انگريزن برصغير تي قبضو ڪيو. يعني برصغير تي هند سنڌ تي انگريزن جي قبضي کان پوء سنڌي واپارين عالمي مارڪيٽ ۾ پنهنجي اهم حيثيت حاصل ڪئي. هنن پنهنجا ثقافتي برانڊ متعارف ڪرايا. ثقافتي برانڊنگ پنهنجي شين جي. هنن جو هڪڙو پنهنجو پرڏيهي نيٽ ورڪ هيو ۽ لچڪيدار حڪمت عمليون جيڪي هيون هنن جون، انهن حڪمت عملين سنڌ جي واپارين کي عالمي واپار ۾ نمايان بڻايو، معنيٰ اهم حيثيت ڏياري. هاڻي پاڻ کي اڄ ان تي ڳالهائڻو آهي ته سنڌ ورڪي مٿي نالو ڪيئن پيو؟ هن کي ڇو سڏيو ويو سنڌ ورڪي؟ واپاري ته ٻيا به هيا، سنڌي واپاري، گجراتي واپاري، ڪڇي واپاري. 1843 ۾ انگريزن جي قبضي کان پوء سنڌ جي سياسي ۽ اقتصادي جيڪا مرڪزيت هئي يا مرڪزي جيڪو شهر هيو سياست ۽ اقتصاديات ان وقت 1843 ۾ اهو حيدرآباد هو جتي ڪاريگرن ۽ واپارين جون سرگرميون وڏي اهميت رکنديون هيون ان دور ۾. انهيء دور ۾ سنڌي واپارين جون ٺهيل ثقافتي شيون جهڙوڪ هٿ جو هنر، هٿ جو جيڪو ڪم هو، ڪپڙا ۽ زيور انگريز خريدارن ۾ وڏي مقبوليت انهن شين سنڌ جي هٿ واري هنر حاصل ڪئي. هٿ جا ٺهيل ڪپڙا، هٿ جا ٺهيل زيور ۽ ٻيو سامان اهو هڪڙو برانڊ سنڌين جو هيو، سنڌي برانڊ. خريدار جڏهن عالمي مارڪيٽ ۾ يا مختلف ملڪن ۾ يا خود برصغير ۾ انگريز جڏهن خريداري ڪندا هيا ته اهي ان وقت گهڻو ڪري پڇندا هئا، Is this Sindh work? Is this Sindh work? ڇا هي ايجاد سنڌ جي آهي؟ ميڊ ان سنڌ آهي؟ جيئن اڄڪلهه توهان ٻڌو ٿا نه made in Japan, made in America, made in Russia, چين وغيره. هاڻي ان مان ظاهر ٿئي ٿو ته انهن لاء سنڌي شين جي سڃاڻپ هڪ معياري برانڊ جي حيثيت اختيار ڪري چڪي. معني سنڌي شيون عالمي مارڪيٽ ۾ هڪڙي معياري برانڊ طور به تعارف ٿيون. ان ڪري واپاري جيڪي اهي يا عام خريدار جيڪي انگريز هوندا هئا، يورپي هوندا هئا، اهي پڇندا هئا ته هي ڇا شيء ٺهيل جيڪا آهي سنڌ جي آ، سنڌ مان ٺهيل آ، سنڌي هنرمندن ٺاهي آ. هاڻي ان تي غور ڪجو. ڇا چوندا هئا؟ Is this Sindh work? ڇا هي سنڌ جي شيء آ؟ سنڌ جو ڪم آ، سنڌ جو هنر آ. هاڻي. واپارين به سنڌ جي واپارين به هن اصطلاح کي پنهنجي واپاري گفتگوء ۾ استعمال ڪرڻ شروع ڪيو. انگريز، يورپي، پرڏيهي جڏهن سنڌي واپارين سان ڳالهائيندا هئا ته سنڌي واپاري انهن کان پڇندا هيا ته you want to see Sindh work? You want to see Sindh work? ۽ آهستي آهستي اهو لفظ سنڌ ورڪ، اهو لفظ سنڌ ورڪ يا نالو واپارين جي لقب طور استعمال ٿيڻ شروع ٿيو، معنيٰ سنڌي واپارين کي سنڌ ورڪ، سنڌ ورڪي ڪوٺڻ لڳا. معنيٰ اهڙي طرح سنڌ ورڪيء جو جيڪو لفظ آهي، اسم آهي، صرف هڪ واپاري اصطلاح نه رهيو، پر اهو سنڌي واپارين جي ثقافتي ۽ اقتصادي سڃاڻپ جو عالمي نشان بڻجي ويو. سنڌ ورڪ جي نالي سان بابا هي جيڪي شيون ٿا کپائين اهي سنڌ ورڪ آهي، سنڌ جو هنر آهي. معنيٰ هي جيڪو پس منظر آهي اهو واضح ڪري ٿو ته سنڌ ورڪ، سنڌ ورڪ جو جنم نوآبادياتي دور جي واپاري لاڳاپن مان ٿيو. سنڌ جو جيڪا اهي واپاري هيا ۽ يورپ جا جيڪي واپاري هيا انهن جي لاڳاپن سان هڪ نئون لفظ ايجاد ٿيو سنڌ ورڪ ۽ ان جي ذريعي سنڌي واپارين پنهنجي ثقافتي ورثي کي عالمي مارڪيٽ ۾ برانڊ جي صورت ۾ پيش ڪيو. اڄڪلهه ماڻهو ٿا چون سائين هي جپان جي شيء آهي. هي آمريڪا جي آهي، هي چين جي آهي، معنيٰ برانڊ آهي. اهڙي نموني سنڌ ورڪ برانڊ جي حيثيت ۾ ان دور ۾ عالمي مارڪيٽ ۾ پيش ٿيو، ان جي سڃاڻپ ٿي Sindh work, made in Sindh, Sindh work, Sindhi ماڻهن جو هنر. اهو عمل سنڌ جي اقتصادي تاريخ ۾ هڪ اهم موڙ هو. جنهن سان مقامي صنعت ۽ واپار کي عالمي سطح تي سڃاڻپ ملي. هاڻي سنڌ ورڪي جيڪي واپاري هن اڻويهين صديء ۾ عالمي واپار جي هڪ اهم قوت طور سامهون آيا. معنيٰ دنيا ۾ هنن پنهنجي الڳ حيثيت قائم ڪري ورتي. 1843 ۾ سنڌ تي برطانوي قبضي کان پوء واپار لاء نوان موقعا پيدا ٿيا. سنڌي واپارين جو پهچ برصغير عرب ملڪ يا جيڪي ايران يا افغانستان کان نڪري اڳتي يورپ جي ملڪن ۾ داخل ٿي. يعني هن لاء نوان موقعا واپار جا پيدا ٿيا. ان موقعن سنڌي واپارين کي بين الاقوامي مارڪيٽن تائين پهچايو. سنڌ ان بين الاقوامي مارڪيٽ ۾ سنڌ ورڪ هڪ اهڙي اصطلاح طور اڀريو، جيڪو معيار، ثقافتي سڃاڻپ ۽ دنيا ۾ اعتماد جي علامت بڻجي ويو ته بابا هي جيڪا شيء آهي جٽادار هوندي، اصلي هوندي ۽ ان شيء تي اعتبار ڪري سگهجي ٿو ڇا جي ڪري جو سنڌ ورڪ آهي. سنڌي واپارين جو واپاري ورثو قديم دور کان موجود آهي. جنهن جون پاڙون سنڌو ماٿريء جي سڀيتا تائين وڃن ٿيون. قديم زماني ۾ سنڌي واپاري جاوا، سماترا، سري لنڪا ۽ عدن تائين واپار ڪندا هيا. برطانوي دور ۾ ممبئي ۽ حيدرآباد واپاري مرڪز بڻجي ويا، جتان سنڌ ورڪي واپارين، سنڌ ورڪ، جي نالي سان جن سڃاڻپ حاصل ڪئي، سنڌ ورڪي واپارين عالمي منڊيء تائين رسائي حاصل ڪئي. هاڻي مان توهان کي ٻڌائيندو هلان ته سنڌ ورڪي واپارين جا نيٽ ورڪ انتهائي وسيع هيا، جيڪي ايراني نار، عدن، مصر، ملائيشيا، سنگاپور ۽ پاناما تي پکڙيل هيا. هاڻي ان تي دنيا ۾ تحقيق ٿي آهي، ڪتاب لکيا ويا آهن، جن جا مان توهان کي حوالا به ڏيندس. هڪڙو تاريخدان آهي ڪلائوڊ مارڪوٽس، اهو چوي ٿو پنهنجي ڪتاب ۾، سنڌي واپارين جا نيٽ ورڪ ڪيترن عالمي بندرگاهن جي معيشت تي اثر انداز ٿيا. معني عالمي بندرگاهن تي سنڌي واپار جو نيٽ ورڪ موجود هو ۽ دنيا سان مقابلو ڪندا آهيون سنڌي شيون برانڊ جي حساب سان. هاڻي ان ئي ليکڪ مطابق موتين جو واپار نار جي ملڪن سان، ايراني نار جنهن کي چون ٿا، ڪپڙي ۽ هٿ جي ٺهيل شين جو واپار هيو. ثقافتي ۽ آرائشي شيون، پائڻ جون، ڳهه، ڳٺا، سٺا ڪپڙا، بهترين پرنٽنگ، اهو سنڌي واپارين جو برانڊ هيو، برانڊ، ثقافتي برانڊ، جنهن جي دنيا ۾ خاص سڃاڻپ هئي. هاڻي ان ۾ سنڌ ورڪ هڪ عالمي برانڊ بڻجي ويو، جيڪو معيار ۽ اعتماد جي علامت هو دنيا جي لاء. اهو مارڪووٽز ٿو چوي. سنڌي واپارين خانداني ۽ سماجي لاڳاپن ذريعي پنهنجي ڪاروبار کي دنيا جي مختلف حصن ۾ وڌايو. پنهنجي خاندان جا جيڪي ٻيا ماڻهو هيا، پاڙي اوڙي جا مٽ مائٽ، اعتماد وارا ماڻهو، انهن کي گهرائي ان ڪاروبار ۾ شامل ڪيو. سماجي لاڳاپن جي صورت ۾ دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ پکڙجي ويا. اهو ليوي ٿو چوي پنهنجي ڪتاب ان جو توهان کي ٻڌايان ٿو اهو ڪير آهي. واپارين مختلف علائقن ۾ مختلف حڪمت عمليون اختيار ڪيون. مصر ۾ ڪپڙي جو واپار، ايراني نار ۽ ان جي ڀروارن ملڪن ۾ ايران سميت ان جي ڀروارن ملڪن ۾ موتين جو واپار، ڏکڻ اوڀر ايشيا ۾ ثقافتي شين، انهن جو واپار. هاڻي عالمي واپاري جيڪي برادريون هيون انهن سان سنڌي واپاري مقابلو ڪرڻ لڳا. ڇا جي ڪري سنڌ ورڪي واپاري جيڪي هيا انهن جا ثقافتي برانڊنگ، عالمي ڦهلاء ۽ ٻيو خانداني نيٽ ورڪ اعتماد تي ٻڌل هيو ان ڪري هو سڄي دنيا ۾ پکڙجي ويا ۽ عالمي جيڪي واپاري نيٽ ورڪ هيا انهن ۾ سنڌ ورڪي واپارين جو نيٽ ورڪ انتهائي مضبوط ٿي ويو. پارسي واپارين برطانوي سرپرستي ۾ ترقي ڪئي ۽ ممبئيء ۾ مضبوط حيثيت انهن پارسي واپارين حاصل ڪئي. اهڙي نموني گجراتي واپارين آفريڪا ۽ عرب ملڪن ۾ مقامي نيٽ ورڪ قائم ڪيا. ساڳي طرح يهودي جيڪي يهودي واپاري يهودي واپارين عالمي مالي ۽ بينڪنگ نظام ۾ اهم ڪردار ادا ڪيو انهن جو وري عالمي مالياتي نظام ۽ بينڪنگ نظام ان ۾ اهم ڪردار آهي. هاڻي سنڌي واپارين جون جيڪي حڪمت عمليون هيون سنڌ ورڪ نالي سان برانڊ، ثقافتي برانڊنگ ۽ خانداني نيٽ ورڪ، پارسي سرڪاري سرپرستي ۾ ڪم پيا ڪن. گجراتين کي مقامي شراڪتداري هئي. يهودي مالي نظام تي قابض هيا. قابض مطلب ان ۾ ته ڀئي هنن جو اتي هولڊ هيو. هاڻي سنڌ ورڪي ايشيا، آفريڪا ۽ آمريڪا ۾ ڦهلجي ويا. پارسي هندستان، چين ۽ نار جي ملڪن ۾ ويا. گجراتي آفريڪا ۽ عرب دنيا ۾ هليا ويا. يهودي يورپ ۽ آمريڪا ۾ عالمي انهن جو ڦهلاء ٿيو. هاڻي سنڌ ورڪي سنڌي ثقافت جي عالمي سڃاڻپ بڻجي وئي. سنڌ ورڪي معنيٰ سنڌ ورڪ وارا واپاري. پارسي نوآبادياتي معيشت، گجرات جو مقامي اثر، يهودي عالمي مالي اثر. هاڻي انهن سڀني عالمي نيٽ ورڪ سان سنڌين جو مقابلو. سنڌ ورقي واپارين عالمي واپار ۾ نه صرف اقتصادي پر ثقافتي سطح تي به اثر وڌو. سندن نيٽ ورڪ بخارا کان پاناما تائين پکڙيل هو، جيڪو عالمي واپاري تاريخ ۾ هڪ منفرد مثال آهي. هاڻي هن پنهنجي ڳالهه ٻولهه مان ظاهر ٿئي ٿو ته سنڌ ورقي واپارين جو ماڊل روايتي واپارين کان مختلف هيو، جنهن ۾ ثقافتي سڃاڻپ، سماجي نيٽ ورڪ ۽ لچڪدار حڪمت عملي اهم ڪردار ادا ڪيو. ٻين واپاري برادرين جي ڀيٽ ۾ سنڌ ورقي واپارين جو ثقافتي اثر وڌيڪ نمايان رهيو. سنڌ ورقي واپارين عالمي واپاري تاريخ ۾ هڪ اهم مثال پيدا ڪيو، جن پنهنجي ثقافتي سڃاڻپ سنڌ جي نالي سان، سنڌ ورق جي نالي سان ثقافتي سڃاڻپ ۽ واپاري حڪمت عمليء ذريعي عالمي سطح تي پنهنجو اثر وڌو، اثر ڇڏيو. سندن ڪاميابي جو بنياد جيڪو هو برانڊنگ، سنڌي برانڊنگ. بهترين نيٽ ورڪ ۽ حالتن مطابق تبديلي ۾ لچڪ تي ٻڌل هئي. هاڻي اوهان کي سمجهڻ گهرجي ته جيڪي سنڌ ورڪي هيا، جيڪي سنڌ ورڪ جي نالي سان واپاري سڃاتا ويندا ها، انهن جو نالو ئي سنڌ ورڪي پئجي ويو. سنڌ ورڪي. معنيٰ اهي واپاري جيڪو سنڌ جو برانڊ عالمي مارڪيٽ ۾ پيش ڪن ٿا. سنڌ جي برانڊ سان لاڳاپيل آهن. يهودي واپاري به هيا، گجراتي به هيا، ٻين ذات برادرين قومن جا واپاري به هيا پر هنن جو سنڌ ورڪ جي نالي پويان سنڌ ورڪي سڃاڻپ بڻجي ويو. سنڌ ورڪي لفظ سڃاڻپ بڻجي ويو. جتي به ايندا ها، سائين هي جيڪي هن اعتماد وارا واپاري چوندا ڪير آهن؟ چوندا هي سنڌ ورڪي آهن. معنيٰ اهي جيڪو سنڌ جي برانڊنگ، ثقافتي برانڊنگ، هنر، ڪاريگري جيڪو آهي سو اها پيش ڪن ٿا. ته سنڌ ورڪي واپاري معنيٰ اهي واپاري جيڪي سنڌ جي ٺهيل شيون عالمي مارڪيٽ ۾ وڪرو ڪندا ها، اهي سنڌ ورڪي سڏجڻ لڳا. پوء واپاري لفظ به نڪري ويو، سنڌ ورڪي، سنڌ ورڪي واپاري، پوء واپاري لفظ به هليو ويو، پوء اهي سڏجڻ لڳا سنڌ ورڪي، معنيٰ سنڌ ورڪ وارا، برانڊنگ وارا. ته هاڻي سنڌ ورقي واپارين جي تاريخ تي اسان کي وڌيڪ تحقيق ڪرڻ جي ضرورت آهي ۽ تقابلي مطالعو ڪرڻو آهي. جديد ڪاروباري حڪمت عمليء ۾ هن وقت به سنڌ ورڪ ماڊل کي شامل ڪيو وڃي، سنڌ جي برانڊنگ کي دنيا جي اندر متعارف ڪرايو وڃي ۽ پنهنجي جيڪا پنهنجو هنر ڪاريگري آهي. انهن کي عالمي مارڪيٽ ۾ پنهنجي برانڊنگ طور پيش ڪيو وڃي بابا هي سنڌ ورڪ آهي ميڊ ان سنڌ ۽ پيش ڪندڙ سنڌ ورڪ ئي آهي. اوهان جي وڏي وڏي مهرباني.